السلام علیکم. ما کاظم اور یوتیوب چینل کاظم ولاگز کو شما را خوش آمدید میگم. امروز که است یک امیدوار برای بلدیاتی انتخابات که است سید یاسر عباس که دزگو است اور از اگنا پرسانیم که اول خو تعلیم از اگنا چی قصد است چی قصد خواندن اور از بعد بس بله منشور از اگنا که اگنا چی منشور داره که خدمتی حلقه عوام خود که است چی رنگ اگنا خدمت بلند چی مسائل داره حلقه از اگنا. السلام علیکم یاسر صاحب. وعلیکم السلام. بسم الله من الشیطان الرجیم. جی. بسم الله الرحمن الرحیم. اول کو آقای کاظم ما شما اظہار تشکری مدون کہ شما ہمارے نمبر طرف ازمو اور تو یوٹیوب چینل کوشش کریں کہ آواز ازمو رہا عوام بے سن تمام اول سوال شما ہمیں بدکی دبارے ایجوکیشن ازمان جی میں ماچس خاندون ما اف ایس سی خرمزین جستامینو کالج کردم از اون بعد ما همزینش بی کام خواندم جی اور از اون بعد ما رفتیم کراچی از اون چه ما ACCA Association of Chartered Certified Accountant که ما اونگی مازو کورس خواندم. یعنی تعلیم یافته هستید ماشاءالله. چرا که برای امیدوار برای چیزا که است آدم در الیکشن که است باشه و تعلیم اصلا که ضروری است نه که او یک شعور داره تعلیم کی داره و بفهم که با شعور است. خب دیگه سر امروز شما رقم ذرا دبابتی منشور خوبی که مو میخوایی چیز کار کنی وقتی مو الیکشن اگر وین کنی. جی ایتا است آقای کاظم کی منی علاقه از مو بسیار مسئله مسائل است. صحیح. چاہے دبابتی ایجوکیشن بودی، چاہے دبابتی تعلیم بودی، جی جی چاہے دبابتی روزگار بودی، چاہے دبابتی صفائی بودی، چاہے دبابتی آو بودی، بجلی بودی، گیس. مو کوشش از مو می است که وقتی مو منیزی وقتی مو الیکت شدی اگر مو وین کردی بس مو کوشش مونی که منی مردم از تمام اول ریلیشنی مردم پر کنی کوشش مونی. صحیح. چرکی تاکي اگر ریلیشنی مردم خوب نبودد کارای از مو پیش نمورد. دیگه مو کوشش مونی که روابط پر منی مردم خوب کنی هر گلی والا هر محله والا مو کوشش مونی که ملاو شدی قد خانه خانه مو کوشش مونی ملاو شدی تاکہ مو آواز کو رد مردم به سندنی اور مو کوشش کنی کہ تمام مو گرد کو جمع کنی. چرکی سیاست یہ نمید مگر سیاست مگر کہ تمام مردم گرد کو جمع کنی. سیاست یہ نہ مگر کہ تو مردم بر اسپورت کو ناراض کنی. دیگه منشور از مو اول نمی است که مو کوشش مونی مردم را ریلیشنشپ منیش خوب کنی. هر کس که منی حلقه از مو مردم است چاہے وہ پشتون برادری است، چاہے وہ آزرا است، چاہے وہ گلگتی است، چاہے وہ کنداری است، چاہے وہ هر چیز تعلق شی است، از هر کدام مذهب تعلق شی است. او منی حلقه از مو است و مو کوشش مونی تمام مردم را روابط شد کوشش مونی خوب کنی. بس از اون بعد امیتر مو مایی بله مسئله آو مایی کوشش مونی که مسئله آور مو مسئلهش حل کنی. انتخابی نشان شما یاسر صاحب چیز است شما آور گفتین ما دیادی محمد کی چیز نشان شما انتخابی چی است؟ انتخابی نشان از ما زی UC 25 وارد 1 درو کانٹیسٹ کرده رهیم من از الیکشن. صحیح. تو انتخابی نشان از من نلکه است. او مایه علاقه شما نلکه خواستن انتخابی نشان شما نلکه داده لیکن مسئله آوسته یا نیه؟ چرا که دازارکه اون از مو خو او نمایه نلکه کسته. این تایم که است ایج کتر مردم نیه من علاقه از مو ایگو بگر که مو صحیح آو نموشه. صحیح. چرا که وقتی تقسیم ازی غلط است مردم را چطور آو نموشه. صحیح. پیرت گرفته پیبار گرفتن از مختلف جاگا پنکچر کردن من پسند نفرای خورد داده من پسند گلیار دادن تاکہ اونا آو بیرسا من پسند امونا کی ووٹرائشن بوده اونا را داده. جی. اور ایر سوچ نکده که ای اگر ما یک گلی را دو خانه را آو میدم بس ما 4 گلی دیگر آوش خراب نموده. لہذا یعنی یک او تا سوچ نکده که بلی کلیکٹیو بلی تمام مردم فائدہ بیرسه. یعنی سوچ نکده مو کوشش منی که پنکچر پیبار تمام برابر کنی صحیح کنی تاکہ آو ده هر کس ده هر علاقه کی آوش بود دمزو آو دمزنا آو بیرسه. صحیح. دیگه مو بلی تعلیم بخیر انشاءالله کوشش منی منی حلقه مو هر کس کی اسکول است
मो कोशिश मुनी तुरी बले जुना पूरी तक जुना कांटेक्ट कनी और कोशिश मुनी तक जुना मो सान कनी जुना कि शमो कुदम कोर्सेस और चलो कराओ मुनी सही ताकि मो वो फामी कि मियार एजुकेशन मनेजी इलाका चलो دیگه همین طور آقای کاظم بسیار زیاد گواهی منشور مو بسیار زیاده که منی ویدیو گفته نمیشه مگر وقتا مو همین طور کوشش مونی در مختلف ویدیوز کو شما رو درباره منشور کو اپڈیٹ کرده اور عوام را همین طور اپڈیٹ کرده تعدادی ووتر چند است یاسر صاحب در حلقه شما است اور چند امیدوار چند است تعدادی ووتر منی علاقه اسمو 40,000 است منی زی حلقه جی और 5 नफर दराओपी असता उम्मीदवार असता मनेजी हल्का सही कॉन्टेस्ट मुनबलेजी इलेक्शन सही دیگه شما مفهمین که دور تو دور شما کنونس کردین مردم را برای الیکشن بردو چرا که تاکه کنونس نکنین مردم را کارتر میٹنگ نکنین خو الیکشن بردو کیسا دیده که دی وقتا کیسا سخت است نه هر کس تعلقات خود رشته داری خود برادری خود طایفه خود کیسا مو مردم خاص کر طایفه پرست هستی ठीक है ना देखा बात शुमो बरेजी मेहनत करें डोर टू डोर बोरिन कारण मीटिंग करें बड़े कामयाबी के साथ आगाय काजिम मा पूरी यूट्यूब चैनल शुमो कोशिश करूँ तमाम मर्दों अमी आवाज़ को देर संदलों कि मो बाइक तमाम के साथ ताइफिगी सिस्टम बुर्शुनी जी मो सेल करने की मनी इलाके इसमो खुदम एक पुत्र आदम अस्ता कि वो बलेमजी इलाके मो कार में तना और सुबह रोज मो जो पुरसानम में तनी वो हमू कस अकाउंटेबिलिटी निशान बिदा कि भाई माँ एनी कारार कदम और माँ इना तमाम ओन फाहमी दे सही हाँ एक अकाउंटेबिलिटी बाशा मलेशी एनी चीज हल्के शुमो अस कुजा ता कुजा से कदम कदम इलाका कदम एरिया से मने हल्के मो सईदाबाद माया नवाबाद माए मनीषी आबिद हुसैनी माए मनीषी फिर मोहम्मद रोड माए मनीषी हिलजई रोड माए मनीषी अमीरा सर कलान हल्का नहीं है या तमाम हल्का ही अभी किस कलान है बिल्कुल अस्तर कम सर पेचीदा अस्तर दिगर इंशाल्लाह मो ज़ेड तस्ना मुखरी सही हल्का हर कस कटा बाशा मो दिल मो कटा अस्तर और मो कोशिश मुनी की दिल कटे खुद अस्तर दिल मर्दुम रंबू दोसा यासिर अब्बास साहब के अस्तर पीपल्स फॉर्म के अलायंस प्रोग्रेसिव अलायंस के थ्रू जिगना के इगना इलेक्शन हिस्सा मिग्रन दरो और वो उम्मीद बनी कि इगना एक पढ़ा लिखा तालीम याफ्ता जवान अस्ता बाइट शुमों के वोट खुरा अस्ताइफा परस्ती कौम परस्ती अजी चीज़ा दूर शुदा एक सही उम्मीदवार बरए मुंतखब की कि एक तालीम याफ्ता बाशा बाशऊर बाशा और एक्टिव बाशा कि सवाई रोज कैसा कार शुमारा यादव पेश बुर्दा बेतना दिगा बिसार मेहरबानी वो इंशाल्लाह दुआ गोस्ती बड़े कामयाबी शुमो शुमो खुदा कामयाब करना और शुमो खिदमती हल्के खुद करने इंशाल्लाह बिसार मेहरबानी इंशाल्लाह जोर दोस्ता इनिम के सना नज़दीकी सईदाबाद और इरम गुफ्तुम शुमर निशो भी तुम शोरूम में मोटरसाइकिल मसा